واجہ چاروکاں، یک گشتا رندا ما شمارا وش آتک کناں۔ انچو کہ اے انوں شما ساز زیمل اور شعرا را شما گوشدارگا ات، نیاز بلیدی کجام کہ ہستیں واجہ مرید بلیدی شاگردے اور آئی گوں مئے یک ناموریں کمپوزرے نندوک اتیں تاجل بلوچ، تاج محمد تاجل بلوچ، آئی وتی یک نامے پیدا کرتا ہمے وڑ۔ تو راجہ چاروکاں، واجہ کہ ہستیں مرید بلیدی، آئی کار اور آئی کجام سنگنگ، آئی ہما شاعری تنیگسکاں، یعنی ہمے بلوچ راج ءِ دل ءِ تہا کہ ہستیں، آئی قدر بھی ہستیں اور دیمترا بیتیں۔ انچو کہ آئی شاگردے ات، اے ٹیما نیاز بلیدی۔ گپ ءِ مطلب ایش کہ وتی ٹیلنٹ ءَ را دیما برگ ءَ پہ وتی حد ءَ جوانیں شاگرد ایر کنگ۔ یعنی آئی وتی حد ءَ ہما شاگرداں ایر کرتا کہ مرچی آئی نام یاد بیت، آئی ہما یاد تازہ بیاں کجام ٹیما کہ اے بھی ہمائی طرز ءِ تہا شعر شاعری ءَ کناں۔ جی واجہ، چی گوشئے؟ جی، او لازم انچو کہ نیاز بلیدی باز خوبصورتیں براہداریں رنگے پیش کرتگا۔ تو لازم ای یک گشندہ، یک ادیب و شاعری یا نبشتہ کاری وتی علاقہ نمائندگی کن، بازیں ورنا نوک بائندہ ہم دیما کاری۔ دیما لازم کاری۔ آئی رندگیری کنا، آئی دیما کاری۔ ہمیں وڑی ٹیلنٹ دیما ٹیلنٹ کہتے ہیں، ٹیلنٹ دیما کہتے ہیں۔